كل مشران لرم باطل حتی پرواد نکرم كل مشران لرم كل د پنجپیر شیخ القرآن ابو الیمان باطل حتی پرواد نکرم كل مشران لرم باطل حتی پرواد نکرم كل مشران لرم كل د پنجپیر شیخ القرآن ابو الیمان لرم دعوت ورکو قائد محترم تا جگی تا سلام حاضر شی انشاءاللہ دی اخری بیان دی اور سو نعرے دی داگی جواب رہا لڑا تمام حضرات کڑے ہو کر امیر محترم کا استقبال کیجیے سب کڑے ہو جائیے نعرے تکبیر نہ جھکنے والا شیخ طیب طاہری نہ جھکنے والا الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا محترم مسلمان رونو یو موقع کی یو مشاعرہ پائے کہ علامہ اقبال رحمہ اللہ مولانا علی جوندیو مولانا علی بیمارو
اغا اغا مشاعرے کے پخپلا بیان کولے نشا نواغا اغا اخپل اشعار علما اقبال لور کرل چزما دا اشعار مشاعرہ دا اتبے ہوا ہے علما اقبال چکلا ادری دا مولانا حالی اغا اشعار وی نواغا یو شعر وی وی گویا کہ میں نبی ہوں اشعار کی خدا کا گویا کہ میں نبی ہوں اشعار کی خدا کا قرآن بن کے اترا مجھ پر کلام حالی گویا کہ میں نبی ہوں اشعار کی خدا کا قرآن بن کے اترا مجھ پر کلام حالی مطلب داؤ چگوا کے دا حالی کلام داس شپ ماں باندھے لگا سنگا چ قرآن کریم پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ کتاب راغلے دے زگا دا آغا شارو دوئے اللہ دے زمان مرگر اللہ پا علم کے پا عمر کے تقوی و پرزگارائی کے برکتو نوا چاہیے زمانہ مخ کے علماء کرام و بیانون اکرل خطابات شو او ما اوزو اصول لکھی دیو او ما پاغی بزا کلام کوم خبر با کوم دا جماعت ترکائے مولانا سمیع الحق اللہ دے علم کی برکت و آچائی زما خبر آگئی اکڑا او تاسو تے پیش کرا او پاغی تفصیل آگا دیر و اخواڑی او زما دے بل طرف نخبلا خبر را روانا کم ما چی کم صورت رستا او دیکھ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا اللہ فرمائی کلچ دا اللہ امداد او فتح راشی میں امداد کو دا اللہ دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سراد مخ کے نو ہر قدم ہر موقع ہر یو ٹیم کے دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سراد اللہ امدادو ندلتا سنگا ویزا جا نصر اللہ والفتح امدادو خدا آگے سر فتح نوائی اوزائے دل دیا دوارا ذکر کرل چے امداد دا اللہ با امی او فتح با ورسر امی ندا آگے نتیجہ ذکر کرل چے نتیجہ بدائی وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ اَفْوَاجًا خلق بدا اللہ پا دین کے ڈلے ڈلے راضی ڈلے ڈلے بدا نکی گی نستازی مداری بسی تبا ڈانگ راوالے کو تک براوالے خلق با وحی او انتقامون والے او بدلے والے نا ستا کار بدائی چتو دا اللہ پاکی بیانے دا اللہ حمد و سنا بوائے فسبح بحمد ربک واستغفرہ تعلیمند امت دا پارے ہوئے دا اللہ نبا معافی غواڑے اللہ با نور مہربانہ کئی یقیناً منگا دیر کمزوری ہو من سر معمولی گنتا کی علم یاب وی او یاب نوی منگا دیر سادگان یو من دور دور اخیار دور دانا او دور زکیاب نیو خصوصا ز
منگا دیر ناراستا و کمزوریو دمرا تکلاو دمرا بہادران نیو و یقیناً دا اللہ امداد دا اللہ نصرت آمن سر شامل حال دے و منگا پاگی باندی پوئیگو او منگا غیر محسوس کرو او دا آگی نتیجہ ننداد منگا وینو دا نتیجہ وینو چلایا بلوچستان نا دا ایران دا بارڈر نا دا کراچائی نا دا سن نا دا کے پی کے نا دا چائی نا دا بارڈر نا دا بلتستان نا مرگری راگلی دی او دائی او مینہ دا دائی او محبت دے دائی او خلوص دے او دائی اللہ ہمیشہ دا پر آباد لری دا مینہ دا محبت لگ مخ کے بیا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ کی او یتیم بچے ہو او دا سے یتیم چراغ پلار داغنا مخ کے وفات شوئے ہو داغو والدہ محترمہ دشپکو کالو او دبور سر روان دے ماما کرتلو مدینی منوری تا ماما خیلی مدینہ منورہ کیوا واپس مکی تر آروان دے او پلارک والدہ بیمار شوا او غفاب شوا دشپگو کانو ماشو دخبلو تروریانو دخبلو خبلوانو کافلی سرا یکی آواز دے بید پلارا و بید مورا و بید رورا و بید خور اگر آروان دے مکی مکرمی تا او بیا دمرا مکا ندا ملا شوی چاہا دخبل مور قبر تحکارا شی او دا مور قبر لور شی بیمارو را دمرا موقع نلا ملا شوی چاگا دا مور قبر لور شی او علا دا مور قبر للار چکلا مکہ فتح کی گی او دا آغا سر یولوی فوج جان نساران و بہادران تکر تکر زوانان و نران اگر سردی اگر تو اتاسو کی میں یو زرازم آ اگر مور قبر تحکارا شو آئے تین بچے چلاغی نکو داغو ترو اگر داغو سر مرگری دی داغو پرورش کری اگر مفاد شو یکی آواز پاتی شو مکہ کی داغو سر مدینی نخلق رازی اگر وردوی رازا من با دی احترام کرو من با دی قدر کرو او تو از من سرائی من با بتازان قربانو اگر خبر کرے پری خود خبر وطنی پری خود خبر عزیزان او خبروانی پری خودل اولار مدینی منوری تا کلچ اگا مدینی دورسی دو تاسو بلد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت وان دی نظر واچوی رومبے کار پا مدینہ کی چلو منیدین اگیر چاپی رکم قبائل اسی دل یہود اسی دل نصارا اسی دل مشرکین اسی دل یو طرف تا مکی والا آرام شو زان لڈل مضبوطی قوت مضبوطی و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام شو او دا آغا خلقو سر معاہدی شو روکڑے یویش معاہدی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گیر چاپی راو دا خوش آخل کو سرکڑیوی زکا آغا زانتا اندرونی فساد نا پری خودو دا دیل اکولی چکما دا نزدی دشمنی دلوی دشمن نزدان نشم ساتلے
یہودو سر معاہدہ کری، ابو والا سر معاہدہ کری، نصارا سر معاہدی کری، دنور سر معاہدی کری، او یویش معاہدی اکڑی دادی دا پارا چلنوی دشمن کبا ما رازی نیزدی ور سر مرگری نشی ما تاو مسئلہ جوڑا شی آگے دزان سر یو زائی کل قدی مرگرو کی او مرگرے چه رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو تو مشرکین اللہ رسارا او گورا چه غی سکی دا غی آمد و رفت سلی مشرکین اخبالی سلاگانی شروع کلی آغی او قافلہ دیارا کلا چه جنگ چکی یو با افرادی قوت کی گی او دیم با اقتصادی قوت باندی کی گی چه مالی او دولتی د مشرکین و خزو کالی ورکل زیورات ورکل او یهوه دی جون گرد ابو سفیان پسر ورائی کی چه تشان دور شا تجارتو کا پیسی رالا چه منگا نور مضبوط شو او تکشو جناب رسول اللہ علیہ وسلم صحابی او دا اغسر اللہ کسان مور مرگری و نیگل چه تاسو لار ساتی آئی چه لارا لارا کی او چه گڑاو شوا د مشرکین و یو کس پا کی مر شو دو تین آگئی که دیان راوستل رسول اللہ علیہ وسلم پا آگئی خفا شو چه دام سو گل بے ٹیب ام جنگو کو بے مخی ام جنگو کو رسول اللہ علیہ وسلم مشرکین اللہ دا آگئی دا آغمری بدل کی پیسے ام ورکڑی آگا دو تنے چنیو نیو آگے ہم آزاد کل آگے آپا سنے گل زکا دا مقد جنگ نو آن زکا ما خبر کم لگ سوچ پیو کئی دا مقد جنگ نو آن نو رسول اللہ علیہ وسلم جنگو نکو دا آگی نرستو بیا جنگی بگو شو زکا رسول اللہ علیہ وسلم پدی پوو چکا پدی مقا دو صلح حدیبیه با موقع رسول اللہ علیہ وسلم لگ رسط لار او تردی بوری چه محمد رسول اللہ اولی که نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنو نکل کول مشرکین وردوی با بتا رسول نممو نو دا سنگا پی دس خطو کو نبی علیہ السلام حضرت علی دوی دا رسول اللہ تکٹ کا اگوی قسم کو خلائی ما پتائی ایمان راوڑے و تمہا رسول مانے لے زنشم کٹ کو لے نبی علیہ السلام ما تو غیر چیزی تھی کٹ کر اور رسول اللہ اتنا کٹ کر انہیں رسول اللہ علیہ وسلم بس دیلو انہیں رسول اللہ علیہ وسلم یارید رو انہیں رسول اللہ علیہ وسلم اعتماد برب العزت نو چھ زمان نصرت اور زمان امداد بکئی خو رسول اللہ اتنا اگر موقع کی کٹ کر یا ڈرامہ خبرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خانہ کعبہ لا دو دروازی جوڑو لے خواگے پری خودی پہ یوی با خلق رازی او ببلا بزی خواگے پری خودی اولی ام المومنین دولی لو لا حدسان و قومی کے لجال تو لہا بابین کستار اور قوم نے ایمان نے ما با خانہ کعبہ لا دو دروازی جوڑی کرے وکا دو جوڑی کما فساد پہ جوڑ شی رسول اللہ علیہ وسلم جائز کارونا صحیح کارونا خواہ کارونا پہ بارزی مکو کے دو دیو جی میں پری خودی ہو چھے آگے پلی مکی تا پری خود اللہ مکا برا شی بھائی کی بازہ کارو کر دا حکل کو خورائے دیندار اللہ علماء اللہ ورکن اڈی رب خشی شیخ القرآن اللہ دی پر رحمت اللہ علی کی اگئی بخبل کتاب زیا و نور کی نکلی دی چکل شیطان پوشی چه مسئلہ خود توحید و سنت خوری نو آگا خلق پا آگا ساختا کی چگا مالا یعنی اگا بی پا فائدی نو پاگی اختا کی ننزم مرگری مناظرین شروع کی جمہوریت سے جمہوریت سے دس خبر آدھا پولا کتا غلط مورد کندوش آتا جاڑو ہوں که سوائی ہو وہ اخبر مرگری خپا گئی او که نوائی ہو
نو جماعت را تخرابی اور وامی ببل لارا باندی بی آئی زمن مرگری پردے کار بخبلر سی موالی اب یاوئی زمان چاہتا پوسو نگر ستا بزستا پوسو کما تا کار جوڑ کو عرض میدا کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینی منوری تلار معاہدی اگڑی زانی کمزور احکارک کوری ور تپری خود کلے ور تپری خود اچھے کلم و کرالا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم او داغ مرگر بیا کمال کرے دے اگر او جرنیل دا جنگو اگر او پیغمبر دا انبیاء المسلم امامو داغ سیرت زمن دا پارے اولای عملو داغ کار زمن دا پارے اولای عملو اللہ داغ وارثان پیدا کول او پدی سادائی کی مجدد الف ثالث حضرت شیخ القرآن مولانا محمد طاہر نور اللہ مرقدہ دے دا بغلطہ نہیں اگر دی زمانی مجدد ہو اگر دنیا دا کار شروع کرو وارد راجہ وکول و قرآن و تخود اخلاص ما پر نویلی ہو دا اگر پلار اخلاص ہو دا اگر ترونو اخلاص ہو نن دا اگر اسم کا اللہ دا اعتماد پارا گردولا دا اگر دا عزیزان رو دا کریوالا اخلاص ہو دا اگر اسم کی اللہ دا اعتماد پارا گردولے دا اگر دا کریوالا اخلاص ہو دا اگر اکل اللہ دا اعتماد پارا گردو دا شیخ القرآن اخلاص ہو دا اگر وڑکے ان دی جماعت وڑکے ان دی سبر اگر اللہ دا دنیا دا توحید و سنت مرکز دا بیت اللہ نبادو گرزو اگر دا دعوت دا توحید و سنت مرکزو گرزو دا ٹول کارن پہ اخلاص باندے روان دی مرگرو کتاسو کے اخلاصی تاسو کی ساری تاسو خپل مقصد پہ جند تاسو سطر حیود دا یو بلوکا تاسو دا یو بل خیال ساتھ یا ساتھئی دا جماعت با انشاءاللہ دا دنیا پر طول دنیا باندی حکومت گئی او دا دی جماعت دا با اللہ جنڈی اچھتی کی او دنیا کی بدا اللہ دا توحید اور سنت آواز اچھتی محنت بکار دے دیل جذبات ندی بکار آگا جذبات چیاغت پا سوچ باندی غالب شنو اگا نقصان جوڑائی آگا جذبات چگر سوچ دلان دی نو آگا جذبات کامیابی مو بھی شیخ القرآن اللہ دی پر رحمتو نولی گی کل کل بغلے ناس تو سوچ دیکھو شیخ القرآن بھوی چی چٹاکا یہ لبی نو من والا عقل پکار دی چی من عقل نہیں نو آگا علم دی کٹوائی کی کی دا سر پہ بند گا اوڑا پہ پوری کا چی آنو چاہتے ہو نکھے ذکر آگا با نقصان جھوڑ کے کل چی علماء کی الحمدللہ سمع الحمدللہ زمن دے جماعت علماء زمن دے جماعت دایان او خصوصان دا نوی زوانان چنن را مخی شوی دی الحمدللہ تاسو تکلیف تیرگا دیر لولو خلق پا تاسو کراغلی دی زی پی جنم آپ لولو محلاتو کی اسی گی نن پا دے خارو چھ ناسوئی دعاو کئی چھ اللہ غیلہ دنیا و آخرت کی استکی اللہ تولو بھی ماران اللہ شفائی کاملہ اور کی اللہ حضرت شیخ القرآن زمان والدہ محترمہ محمد یمان او در شیخ القرآن او زماد والدی اخبروان چه سور او فاد شوی اللہ در آغی قبر و منور کی اللہ در زمان تر مرگ و توحید و سنت خدمت والی زمان که سور مرگ و فاد شوی شہیدان شوی اللہ در آغی
کی اللہ دے قبروں منور کی اللہ دے مخ ترنا کی اللہ دے مسلمانان پر ملکوں کے اتفاق اور اتحاد پیدا کی اللہ دے زمان دے ملک لا ترقی ور کی اللہ دے پرے مملکت پاکستان کے امن و خوشحالی آولی اللہ دے مسلمانان پر ملکوں نے حفاظت کی سو مرغری چیزیں زائے تراغلی اللہ دے بخیر و عافیت بانے خلقوں نے تو رسائی و صلی اللہ تعالی علیہ محمد والا علی و صاحب اجمعین رحمت کا ارحم الراحمین تو مرغوں کو اجازت دے گوریا اعلان کو مدرسو والا ہوتا ہے بحیثیت کے صدر وادر اور مدارس الاسلامیہ دو طول مدرسو دو پارا دو رجی بچوٹی سما و بلارز دو طول مدرسو با دو رجی چوٹی سما و بلارز اور دو پنکر با راتون کی جمعہ نہ تر بلی جمعہ پوری چھوٹی ہو